few moments later. السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ اڄ وت آئے ودے ہیں تھریشر دے اتے، سارے بندے کٹھے تھئے کھڑے، ݙیکھسو جو سارے کھڑے ہیں۔ اڄ تھریشر لیندے پئے، اللہ دے پاسوں خیر ہووے۔ وچوں تاں کمپین دے اتے رہ ڳئے، کمپین دے کم کلیئر تھی ڳئے، اللہ دے پاسوں خیر ہووے۔ اتھاں ڳاہ آئے ہیں، حالی او تلی ڳئے نہیں۔ باقی اللہ خیر کرے۔ ایوریج ان تے وی صحیح آئی ہے، میں نمی ݙسا سڳا تے، لیکن او کݨکاں ساریاں ڈٹھیاں پیاں ہن۔ اے الحمدللہ کݨکاں صحیح ہن۔ ایندی جیویں جیویں ایوریج آسی انشاءاللہ میں تہاکوں ݙسیندا رہ ویساں، شیئر کریندا رہ ویساں۔ باقی بنجیں دی ترتیب بݨیندے پئے، بݨا کے نوں۔ اے ݙیکھ ترتیب بݨیندے پن پرلے ہیٹھلے رقبے دی تے اتلے دی، اے ݙیکھ سامݨے والے دی، اللہ خیر کرے۔ تیرے موبائل تے آئے کھڑے۔ انگوٹھا ضروری لاوݨے تائیں کیویں؟ ݙٹھے جیویں وال ݙٹھے نے جیویں بھولوں نکتا ودا ہوئے۔ میرے وال ݙیکھ، میں جس کول پٹکا ٻدھی ودا سوہݨا سوہݨا۔ ٹھیک ہے، یہ داتری مٹھ تے ٹھیک ہے۔ اے ݙیکھ تلی بھائی آسے تاں تلی ڄمی ہے، لیکن پتلی پتلی ڄمی پئی ہے تے بارش دا لڳی ہے تے بس اوکوں پلا پٹ سٹیا آسے۔ باقی اللہ خیر کرے، جیڑھا نصیب ادھرے تھی آسی۔ چھوہر کوریج ڳئے، چلو خیر ہے، کجھ نہیں تھیندا۔ اے کاوڑیا ودے نے، ݙیکھو۔ باقی ٹالی دی چھاں ہووے ہا تے اوہ کہ سڄݨے دی ٻانہہ ہووے ہا، لیکن ٹالی دی چھاں ٻہوں ٹھڈی ہے۔ ٻاہندے پئے اتھاں ہک ویڈیو دی سکیم۔ اوئے اللہ ماری، یار، ولا کٹݨے پوندن یار۔ یار، کیا ہے؟ کٹݨ والے کیا آہدن کہ اللہ معاف کرے، اساں کوئی ٻئی ڳالھ کریندے ٻیٹھے ہیں۔ اوئے مرے چھتاں تھیا کھڑی۔ اے سنگت چھوہر ݙٹھے، اے قاری صاحب ہے۔ فائنلی جناب تھریشر آ ڳئی ہے، اللہ دے پاسوں خیر ہووے، تھریشر ݙیکھ کݙوں چلدی کھڑی ہے۔ اے ݙیکھ سامݨے تھریشر چلدی کھڑی ہے، اے جوان مزمل ودے کٹھے سارے، اے ونگارو ہے سارا۔ باقی اللہ خیر کرے، ݙیکھ اے سامݨے چلدی کھڑی ہے۔ اݙوں مال وی آئے ودن کئی تھوڑے تھوڑے، کجھ زیادہ، کجھ رلدے ملدے۔ باقی اللہ خیر کرے، لو you تھی ڳیا جتنے ݙیکھݨ والے ہیوے۔ اچھا۔ ݙیکھسو جوان ݙیکھ، مٹھ لیندا کھڑے تے ہک ݙیندا کھڑے جتے۔ باقی لو you تھی ڳیا، کجھ دیر بعد ملدے ہیں انشاءاللہ۔ اٹھو جی۔ تھوڑا نہ گھماواں۔ چلو۔ اے جوان لائی ودا ݙیکھ میری ویڈیو بݨا، چلو میں کہ تیری ویڈیو بݨا چھوڑنا، ݙیکھ جو ماشاءاللہ۔ اے جوان جو کھڑن۔ اے جنید کھڑے، جنید جمشید۔ اے سامݨے والا جوان۔ ݙیکھسو ماحول کوں انشاءاللہ۔ ٹائم بالکل قریب تھیا ودے سارے کولوں، تقریباً 4 تھیندے پئن، لیکن سورج دی روشنائی ٻہوں زیادہ ہے پئی، تپش ہے پئی۔ ماشاءاللہ ݙیکھ جو مال شال وی آئے ودن، تھریشر چلدی کھڑی ہے۔ اے پرلا پاسا اساں سارا گاہ آئے ہیں۔ تے اللہ خیر کرلے، پرلی سائیڈ جو پرلا جیڑھا وچوں نکلا ݙسدا پئے، او وی گاہ آئے ہیں۔ باقی ݙیکھݨ والے جتنے وی میرے چینل کوں سبسکرائب لازمی کریسو، کیونکہ روز دیاں چنڳیاں چنڳیاں ویڈیو تہاکوں ملدیاں رہ ویسن۔ اللہ خیر کرے۔ اے تقریباً پرو جیڑھا سامݨے ٹکڑا ݙسدا پئے، اے 57 کٹا تھئے، تقریباً 2 کماں ہوسی۔ تے اندازہ تساں آپ لا گھنو کتنی ایوریج آندی پئی ہے۔ باقی لو you تھی۔ ہیں؟ ماشاءاللہ، تھریشر مکا کیتی سے، ݙیکھو اللہ دے پاسوں خیر ہووے، بالکل جوان ݙیکھ ادھا پٹیندے پئن، ادھا پٹ گھنن تے وت انشاءاللہ تہاکوں ماحول چیک کرویندے ہیں۔ باقی اللہ خیر تھیوے، لو you ٹھیک ہے، جتنے ݙیکھݨ والے میرے چینل کوں سبسکرائب لازمی کریسو، کیونکہ روز دیاں زبردست۔ لازمی سبسکرائب لازمی کریسے، کیونکہ تھریشر دا نظام ہی چیز ہے۔ امید کرینداں اڄ والا ولاگ سارا چنڳا لڳا ہو، تے چنڳا لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسے، کیونکہ روز دیاں چٹ پٹیاں ویڈیو ایویں آندیاں رہسن۔ بائے۔